بیا خویندیم واری دیر از من خویندی اید اختر پورسو کی دول سنگارو کی میک اپ و کی خوشبوی و لگی پارک تزی نور میلو تزی چکر باندی سی مقصد داغی سی زبداوی ام کسا قسم وکم حانستیم دغ قسم زنانا چه بی پردگی کئی باہر تزیخ پل خواہست کارا کئی داغی پل غرست رے صرف او صرف غرز دارے چرتے او نوجوان پخپل محبت پری جال کی گیر کم او دے امیشد پار پدق مرس کی گرفتار کم چه دا اللہ سیم تعلق ختم شید رسول سیم تعلق ختم شید دین سیم تعلق ختم دق غرز رے گنی تاثراتوی بلس غرز داغی دہی بارا کی گورا حدیث ہو رہی امام ابو داود امام ترمذی حدیث نقل کرے نبی صلی اللہ علیہ وسلم فرمائی ایما امرأة استعطرت فمرت بالقوم لیجدو ریحها فہی ثانیت حری و سنانا چو خوشبوی و لگئی صرف خوشبوی نبی ویلی لامی کا پینا خوشبوی و لگئی فمرت بالقوم او بے پخلق ور تیرشی لیجدو ریحها دیر پارا چی خلقی صرف بوی موی محسوس کی زان و تنخی بوی صرف محسوس ای پی او چلائی و زنانا مخم کولاو کی ما دول سنگاریم کڑے سرخی پوڑریم لگولی دی او خلقو تزان خی داغی بچ سسائی نبی فرمائی ہری و زنانا چی خوشبوی و لگئی پی او قوم تیرشی دیر پارا چی خلق زما خوشبوی محسوس کی فہی ثانیتن دا خز زناکار دا ہوئی زنائی ندا کردی زناکار ایساب دا زناکار ایساب دا نوچی کما پی پردگی کی پا پارکون کی دا پردوان کانو سا تصویرانو باسی دا با زناکار نہیں زبارنو پا دے اخترون کی خلق دا ایمان سوداگانی کئی دا ایمان ایمانو نا خلق خرسی زمارانو چرت دا ایمان نا نحلا وان لی سفیانی سوری رحمت اللہ تعالی علیہ اغب ازگا فرمائی سفیانی سوری بار کے رضی امام بہت شعب الیمان کی روایت نقل کرے مخیمہ بیان کرے میوزل دے پا سفر بانے روانو سفر بانے دیر زیادے جڑل پا مخی جڑل پا مخی جڑل چورتے سے بولے جاڑی گناہ نیری گناہ بتا اللہ معاف نکی ویرنا نا دین نیری گم امید شترے چلا رہا تو گناہ معاف کی ولیکن اخاف ان یسلب منی الاسلام لیکن یری کم پدیبان چی اللہ نے ایمان والی اللہ میں کافر نکی چرتا یو دم بانک اللہ اغاڑی ان قلوب بنی آدم بین اسبائن من اصحاب الرحمن یقلبها کیف یشاء دی انسانان زنون دا اللہ را دو گوتو مینز کی دی اڑی راڑی سنکے چیو غاڑی نبی بدعا کول اللہم یا مقلب القلوب ثبت قلبی علا دینی یا اللہ چی زنون اڑی راڑی زماز رب دین پانی مضبوط کا اور حدیث چی راغلے جی نبی صلی اللہ علیہ وسلم فرمائی لیو بادر بالعمال فتنا کقطع اللیل المسلم یصبح الرجل مومنا ویمسی کافرا ویمسی مومنا ویصبح کافرا دا صفت نیرہ روائن دا غیر مخی مخی عمال وکی دا صفت نیری دا تورش بیر تیرے پشانتا سار کی با سڑے مسلمانی بیگا لبا کافر شے بیگا کی مسلمانی سار ہوئی سا کافر شے دا سینا چھے اللہ را نخبش دی منکرات پوجبانی لحاظ خوش آلی مناو کئی لیکن منکرات مکوئی منکرات اغا مکوئی اللہ نسوال لچھے اللہ مدہ منکراتون محفوظ و ساتھی اللہ رب العالمین اختر پا خوش آلی بانی پا منگتیر کا زمان قربانین میکی قبول کا قول و قولی هذا و استغفر اللہ لی و لکم و لی سائر